میکوں پتہ لڳ ڳئے، سارے قصیدہ بڑا محبت نال سݨے نے۔ صرف مولا علی، مولا علی، جگر امام لڳدا، صرف میݙے بھرا دا لڳدا ہے، آصف صاحب دا۔ میرانی برادری، اللہ بھاویں سارے سیوانی برادری جیندی رہے۔ اور طلب صاحب، طلب سیوانی صاحب، پہلا پہلا بند خصوصی اپݨے گھوٹ صاحب حنیف صاحب دی نذر کرݨا چاہنا، تمام چانڈیہ برادری۔ ہاں جی، پہلی پہلی فرمائش میݙے میزبان دی، اور خصوصی میݙے چھوٹے بھائی اور لطیف، اور ماشاءاللہ، اور انہیں بھی سݨنے، انہیں دے دوستیں دی نذر کرݨا چاہنا۔ جاڳ ݙردے زلف دے نانگے توں۔ جیو، جیو، جیو۔ عرض کیتے جڳ ݙردے زلف دے نانگے توں، چانڈیہ برادری۔ او جڳ ݙردے زلف دے نانگے توں۔ واہ واہ، واہ واہ۔ قربان جاواں۔ اساں سینے تے کھلیندے پیوں، کوئی کھیر پلیندے۔ آیو تلیاں تے ہائے وے، اساں جگر دا خون پلیندے پیوں۔ ہاں، سئے ݙنگ مارن پرواہ کوئی نہیں۔ ونجھلی دے سُر سݨویندے پیوں۔ توڑے عامر موت دے منہ وچ ہیں، شوقی نے نانگ پلیندے پیوں۔ جیو، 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 جیو۔ ماشاءاللہ، رل کے تاڑی مارو، رل کے تاڑی۔ جیو۔ تہاݙی محبت دے جے قطعہ تہاݙے علاقے دی نمائندگی کریندے ہیں۔ ݙکھا میں اپݨا سریر ݙیساں، تے تحفے ہنجواں دے نیر ݙیساں۔ توں ہک واری ڈھولا، توں جھوک اترا ولا، توں پاݨی منگسیں میں کھیر ݙیساں۔ ماشاءاللہ، تاڑیاں زوردار دوستو۔ جیو۔ رکشہ جھنگ جاوے۔ رکشہ جھنگ جاوے، اے چانڈیہ برادری کوں مولا وݙے وݙے رنگ لاوے۔ جیو، جیو۔ تاڑی، تاڑی۔ واہ، جیو، تاڑی۔ لمے دا بس جاوے، اے بس چارہ نہیں لڳدا، جتھاں دلڑی پھس جاوے۔ فرمائشی گیت میݙے لطیف بھائی اور طالب صاحب، سکھانی صاحب، تمام برادری۔ اے کر ڈھولا نہ وفا، کوئی ݙیوے نہ گلے وو، کر ڈھولا نہ وفا، کوئی ݙیوے نہ